وی کرویندے ہیں۔ ٻیا کہیں فرقے چ اے ڳالھ کوئی نہیں، کہیں فرقے اے ڳالھ۔ جیڑھے ٻئے حضرات، بسم اللہ، جیڑھے ٻئے حضرات ہن نا سائیں، او غسل، کفن، جنازہ، دفن، چھٹی۔ دعا ہی نہیں منگدے۔ اساں علی ولی اللہ پڑھݨ والے غسل، کفن، جنازہ و تلقین۔ جیڑھے چپ کر ڳئے، تساں تلقین پڑھیندی کݙاں نہیں ݙٹھی؟ تلقین، او جیڑھی میت دے مونڈھے ہلا کے تے پڑھی ویندی ہے تلقین۔ گرامر دی رو نال تلقین باب تفعیل ہے، مصدر دا صیغہ ہے۔ ایندا معنی بݨدا ہے ݙوجھے بندے کوں اچھی ڳل سمجھاوݨا۔ ݙوجھے بندے کوں اچھی ڳل۔ چلو میں مثال ݙیواں، ٻچے تے غور کرائے۔ مثلاً تساں آکھ سڳدے ہو کہ آغا صاحب نے نماز دی تلقین کیتی۔ اچھا، نماز والی ڳالھ تے سارے چپ کر ڳئے۔ نہ، اے میکوں ݙساؤ بھئی، میں جماعت کراؤں جو چپ کر ڳئے؟ ہاݨے تاں ٻہوں سارا ٹائم ہے، 2 گھنٹے کھڑن۔ تلقین، آغا صاحب نماز دی، آکھو چا، تلقین کیتی، روزے دی تلقین کیتی، حج دی تلقین کیتی، خمس دی تلقین کیتی، سچ ٻولݨ دی تلقین کیتی، نیک عمل دی تلقین۔ اے انج نہ آکھ سڳدے بھئی فلاݨے نے فلاݨے نوں چوری دی تلقین کیتی۔ اگر کسے نوں اچھی ڳل سمجھائی ونڄے، وت جائز ہے آکھݨا تلقین۔ تلقین معنی ہے اچھی ڳل سمجھاوݨا۔ ٹھیک ہے، ہک جملہ۔ تساں ݙساؤ، اے سمجھایا زندہ کوں ویندا ہے یا مردہ کوں؟ ہمیشہ زندہ کوں سمجھایا ویندا ہے، مردہ کوں نہیں۔ ٹھیک ہے؟ تلقین کرݨا اس ڳل دی دلیل ہے جو علی والا مویا نہیں۔ سارے ٻولو۔ سپیکر مزے دا نہیں۔ سپیکر مزے دا نہیں۔ ہاں، جیویں اساں ہیلک تھئے ودے ہیں نا، چلو، ہݨ میں تاں گزارا کیتی وینداں، وت پچھلے میں تاں نہ لڑدا رہندا نا۔ تے تہاکوں پتہ ہے، اڄ کل ذاکر مولوی سپیکر والے کوں تھاپی مار ویندے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ تلقین اس ڳل دی دلیل ہے جو اے مویا۔ ہک۔ نمبر 2۔ اچھا قبلہ، تلقین شروع کیویں تھیندی پئی ہے؟ اسمع، افہم، توں سݨ تے توں سمجھ۔ سارے آکھو سبحان اللہ۔ توں سݨ، ٻیٹھے میݙا سنگتی، واہ تیری مولا حیاتی۔ میں تاں آکھے بھاویں ٹر ڳیا ہے۔ رباعی نہیں پڑھی اڄ۔ اٹھی۔ نہیں، نہیں، کھانے طبیعت ٹھیک ہے، مولا تیری حیاتی۔ ایں گھر انمول کوں سمجھ ݙکھا، جئیں دھی دی پیو تعظیم کرے، ول ہی نہ ہو۔ پراݨا سنگتی ہے۔ ایندی در تے جنت ونڈیندا ہے، ایں کملے رول او مرضی نال اٹھیندا۔ ول سمجھی بادشاہ حیدر۔ بس۔ ہک بہلول کوں سمجھ سمجھ ݙکھا۔ غور ہے، تلقین اے مویا نہیں۔ اسمع، توں سݨ، افہم، توں سمجھ۔ ہک جملہ سݨائے، پڑھے لکھے چہرے میݙے سامݨے ہن، میݙے 40 سال دے دوست۔ جملہ سݨائے، جیڑھا اے افہم ہے نا، فہما وچوں، ایندا معنی پتہ کیا بݨدا ہے؟ ایندا معنی بݨدا ہے، جو کچھ میں تجھے سنا رہا ہوں، اسے یاد کر لے، ابھی پوچھنے والے آئیں گے۔ جینکوں جینکوں نام علی چنڳا لڳدا ہے، اچا نعرہ حیدری۔ توں سݨ، توں سمجھ۔ اے دوسری دلیل۔ تیسری دلیل، تساں ݙساؤ، اے مونڈھے موئے ہوئے دے ہلائے ویندن؟ بسم اللہ، جملہ سݨنا سارے۔ مونڈھے ہلائے ویندے ہن، جیڑھا بندہ گہری نیندر ستا ہویا ہووے۔ گہری نیندر ستا ہویا ہووے، اونکوں جڳاوݨ کیتے مونڈھے ہلائے ویندن۔ انجے جملہ سݨنا، کیونکہ زوار صاحب 5/12/14 دی ولا دے نشے وچ ہووے، شیعہ تے یا علی نہ آکھے، ایں جملے تے میں من ہی نہ سڳدا۔ زوار صاحب 5/12/14 دی ولا دے نشے وچ آرام اور سکون دی نیندر ستا ہویا ہئی۔ میں مونڈھے ہلا کے آکھے، زوار صاحب جاڳو، جاڳو، استقبال دی تیاری کرو، مولا علی دے آوݨ the time ہو ڳیا ہے۔ ایسی موت سݨواواں، مرݨ کیتے